En poursuivant toujours notre démarche d'apprentissage pour le module d'audit général, donc on passe au deuxième type des normes d'audit interne, les normes de fonctionnement, comme nous le voyons ici, le, le titre. Donc, les normes de fonctionnement, on avait déjà précisé avant que ce type des normes se compose de deux parties, ou se divise en deux. Il y a la partie avant donc l'auditeur يبدا de la mission ديالو et كاين après فاش كيديكروشي la mission فاش كيبدا le travail ديالو في la mission. Donc هنايا في la partie on pose deux principales questions. La première question, quelle est la nature de la mission de l'auditeur et par la suite comment l'auditeur doit travailler. Donc هنايا كيف ما غادي نشوفوا ici il doit gérer sa mission en commençant par هنا la mission au total يعني من le début jusqu'à la fin la planification أول حاجة كتكون واحد la planification après il doit accomplir sa mission et par la suite communication rapport à la direction générale كيف ما هنا on voit ici mentionné minimum 3 rapports علاش par exemple انا نعطيو bref une idée brièvement كيفاش هاد القضية ديال 3 rapports. عندنا une mission l'auditeur هو بدا la mission وكاين au cours de sa mission وكاين في la fin فاش يلا غادي يبدا la mission par exemple un auditeur comptable et financier غادي يشوف يعني غادي يدير واحد لا ريفيزيون في لي زيتا سانتيز لي دوكيومون كونطابل ايتترا فعلاش هنا يعني داكشي اللي غادي يشوف غادي يصاوب واحد لو رابور يعني انيسيال على لا سيتوياسيون ايتترا واش كاينين دي فوت دي بروبليم ايتترا par la suite يعني غادي يكون au cours de sa mission يعني au cours du progrès ايتترا يعني تيكونوا عاوتاني دي كومونيكاسيون par des rapports. Et par la fin, فاش كيسالي la mission ديالو كيكون داك لو رابور فينال. دونك هنا كيف ما قلنا دوك لي رابور كيكونوا ديما يعني بين لوديتور ولا ديريكسيون جينيرال تتكون واحد لا كومونيكاسيون ما بين لوديتور ولا ديريكسيون جينيرال يعني لو ديريكتور جينيرال يعني ما خصش يكون حتى شي انترميديير خصها تكون واحد لا كومونيكاسيون ديريكت. دونك هنايا par la suite surveiller le progrès du travail bien sûr داخله في les communications bien sûr, la direction et le travail bien sûr de l'auditeur. Donc on va ندوزو le premier le type الاولاني او لا la tranche الاولانيه يعني قبل l'auditeur ما يبدا la mission ديالو فاش يلا خصو يدير يعرف la nature de la mission ديالو etc. Donc هنا غادي نشوفوا le travail de l'auditeur interne doit se focaliser sur trois axes principaux. La première c'est le processus de management des risques et par la suite خاصو يدير واحد l'évaluation du contrôle interne et après le troisième processus ou le troisième travail اللي كيدير le troisième axe c'est l'évaluation du management. Donc هنايا غادي نشوفوا le risque اشنا هو le risque en général واحد la menace bien sûr qui peut être ou peut engendrer une perte pour la société ou pour l'entreprise. Il peut être externe ou interne. Par exemple, on a quelques exemples les risques, le risque de fraude, le risque de perte de marché bien sûr, la concurrence, etc. Le risque d'insolvabilité, les risques financiers, les hausses des taux d'intérêt bien sûr. Le risque se gère de la manière suivante, par le management des risques. Le management des risques qui dose par un processus bien sûr, les fait 3 étapes. Premièrement, il faut que l'entreprise reste à l'écoute de son environnement et fait des diagnostics périodiques afin de détecter et localiser les risques potentiels. L'entreprise ou la société خاصها ديما تبقى en veille في l'environnement ديالها كيف ما كنقول خاصها ديما تبقى حاضره. يعني يقدروا ديما في اي لحظه تكون امبوزي دي ريسك دونك انا خاصها ديما تبقى en veille pour localiser et détecter donc les risques. يقدروا يكونوا des risques potentiels etc. Deuxièmement, la société هنا كنهضروا دابا لونتربريز هنا يعني خاصها تكون عارف ديجا كتبدا تشوف يعني تنهضروا هنا دو كوتي دو لونتربريز كيفاش كتعامل مع لي ريسك شنو خاصها دير ايتترا. Donc deuxièmement, la société doit évaluer ce risque pour qu'elle sache est-ce que sa maîtrise coûtera plus que la perte elle-même et donc doit accepter ce risque. Ou encore si la perte potentielle est importante, elle doit prévoir des mesures. هنا l'entreprise le rôle ديالها خاصها تشوف هذاك لو ريسك واش هذاك لو ريسك غادي يكوتي بلوس من لا ميتريز ديالها لهذاك لو ريسك يعني كتشوف هنايا واش هذاك لو ريسك لو دوغري ديالو اي تري امبورطون اللي غادي هو بحد ذاته غادي يدي لونتربريز دي بيرت كي سون امبورطونت ولا واحد لو ريسك اللي ما غاديش يكون عنده ان امباكت تري امبورطون دونك غادي تكون باغ لا سويت لاكسبتاسيون ديال هذا لو ريسك هذا.
l'entreprise هنا خاصها دير واحد l'évaluation ديال لو ريسك باش تعرف لو دوغري ديالو. Et en dernier lieu, la maîtrise du risque à travers le contrôle interne, bien sûr. Et le contrôle interne, les marafouches, il est simple. D'abord, le contrôle interne, c'est un ensemble de dispositifs imposés par la direction au sein de la société pour contrôler les tâches et sauvegarder les actifs. Donc, par exemple, l'auditeur fait rédiger l'évaluation du contrôle interne. Donc, les dispositifs, ou les tableaux de bord, etc. ما خصهمش يكونوا فيهم des fautes ولا ما خصوش يكون un contrôle interne défaillant ما صالحش لانه ما يمكنش l'auditeur يتبازا عليه bien sûr. هذاك الشيء علاش قلنا لو رول ديال لونتربريز فاش غادي تجي عند لوديتور ما خصهاش تجيب ليه واحد لي ديسبوزيتيف اولا واحد لو كونترول انترن باش هذاك لوديتور يعرف لا ناتور ديال لا ميسيون ديالو ويدير ليفالواسيون ديال هذاك لو كونترول انترن قبل ما يبدا. ما خاصش يكون هذاك لو كونترول ديفايون يعني ما لوديتور ما غادي يقدر يتبازا عليه باغ لا سويت. دونك هنا في التروازيام ليو كاين ليفالواسيون او l'auditeur évalue le management. هنا كيفاش بغا يعنيو بهاد l'évaluation ديال المانجمنت l'auditeur doit vérifier est-ce qu'il y a une intégrité de ce dernier, est-ce que le management gère en conformité avec les règles éthiques. هنا كتكون واحد الفيريفيكاسيون ديال la conformité du management. هنا يعني واش par exemple les stratégies اللي حاطه l'entreprise غاديين par exemple مع les règles en parallèle يعني كاينه واحد la conformité كاينه واحد l'homogénéité. دونك هنايا لوديتور هادشي كيديرو قبل ما يبدا الخدمه ديالو. كتجي باغ اكزومبل لونتربريز كتعطيه هذاك لي كونترول انتر لي طابلو دو بورد ديالها ايتترا كيدير واحد ليفالواسيون على لو ماناجمنت دي ريسك كيدير واحد ليفالواسيون على لو كونترول انترن خاص يعرف لا ناتور د لا ميسيون ديالو عاد باغ لا سويت كيبدا لا ميسيون ديالو. دونك هنا غادي ندوزو لو تيب فاش كيبدا لا ميسيون ديالو لوديتور اشنو خصو يدير. دونك هنا غادي نشوفو لوديتور دو بروميير باز او لا اول حاجه كيديرها كيبدا بلا بلانيفيكاسيون في لا ميسيون ديالو. هاد لا بلانيفيكاسيون كيفاش كتكون il doit analyser dans un premier temps la société par une approche par les risques, c'est-à-dire quelles sont les zones à risque et dégager ceux qui doivent être maîtrisés en priorité bien sûr. هنا l'auditeur فاش كيبدا يبلانيفي. دونك هنا كيفاش هاد لا بلانيفيكاسيون كيدير كيعتمد على واحد لو سوي دو سينيفيكاسيون. هذاك لو سوي دو سينيفيكاسيون بحال قلنا واحد لو كادر ريفيرونسيال ولا واحد العتبه اللي كيتبازا عليها باش يقدر ياناليزي ويديتيكتي لو ريسك ويحدد لو دوغري يعني ويعطي باغ لا سويت لا ميتريز اون بريوريتي. يعني باغ اكزومبل ما يمكنش يكون واحد لو ريسك لي موان امبورطون نمشيو ليه ونخليو واحد لو ريسك لي تري امبورطون بيان سور. دونك هنا خاصنا ديما نحددو لو دوغري دو ريسك باش كوم سا يعني نعرفوا لو دوغري دانترفونسيون ديالنا بيان سور. وهاد لا بلانيفيكاسيون كيفاش كدار اول حاجه il doit établir son programme de travail bien sûr. يعني اشنو que va-t-il faire اشنو خصو يدير يعني فاش غادي يبدا كيدير لو بروغرام ديالو اشنو خصو يدير quels sont les objectifs de la mission ديالو les risques significatifs les pistes d'amélioration des systèmes de management des risques bien sûr. Par la suite, il doit veiller à ce que les ressources sont suffisantes pour bien mener la mission. يعني غادي يبدا واحد لا ميسيون ديالو في لا بلانيفيكاسيون ديالو كيشوف هذوك لي ريسورس واش سون سوفيزونت ولا لا. يعني في لا ميسيون ديالو ما يمكنش يبدا واحد لا ميسيون وما كاينينش دي ريسورس سوفيزون. Donc par la suite, le programme de travail doit être communiqué à la direction. كيف ما قلنا حنا في الاول خاص تكون واحد لا كومونيكاسيون مع لا ديريكسيون جينيرال او لو ديريكتور جينيرال tout au long de la mission. يعني ما يمكنش باغ اكزومبل لوديتور خدام ما تكونش واحد لا كومونيكاسيون مع لا ديريكسيون ولا تكون مره نو. خاص لا كومونيكاسيون خاصها تكون كونتينيو يعني فاش يلاه غادي يبدا او كور د لا ميسيون في لا فان د لا ميسيون اي كاينه حتى ملي غادي يسالي لا ميسيون لا كومبليسمون ديالها كاينه عاوتاني كيبقى لوديتور اجور مع لا ميسيون ولا لي زوبيراسيون لي اوديتور. دونك هنا كي قلنا لا بروميير دي شوز كي دوا بلانيفي لا ميسيون ديالو يعني خاصو يدير واحد لو بروغرام دو طرافاي يشوف لي ريسورس هذاك تكون واحد لا كومونيكاسيون مع لا ديريكسيون ايتترا. دونك هنا في الدوزيام كا كيدوز هنا كندوزو يعني هنا كيحط لا بلانيفيكاسيون كيبدا لو طرافاي ديالو. ابري كتجي لاكومبليسمون د لا ميسيون ديالو مزيان. هنا كيفاش كيدير لاكومبليسمون د لا ميسيون اشنو فيها il doit identifier les informations nécessaires fiables à l'exercice de la mission bien sûr. يعني كيدير واحد ليدونتيفيكاسيون دي انفورماسيون نيسيسير يعني ما يمكنش واحد دي انفورماسيون كي نو سون با نيسيسير ويدخلهم. il doit utiliser le document disponible interne ou externe bien sûr les documents
اللي داخلين في ليميسيون اللي خاصو هو يحدد بهم، يعني اللي خاصو هو يشوف يعني فين هما لي بروبليم، لي دوكيومون اللي اعتمد عليهم في لو طرافاي ديالو ايتترا. Et par la suite doit veiller au secret professionnel. De ce fait, doit prendre l'accord, le cas échéant, pour l'examen de certains documents disponibles. Là, le secret professionnel, كيف ما كنعرفوا كل شيء، يعني les documents, les informations nécessaires de la société ou de l'entreprise, خاصها تبقى في l'entreprise. خاصها بينو وبين le directeur général. يعني par exemple, حتى l'auditeur ما خصوش يعطي quelques informations اللي خاصين بالentreprise des personnes اللي ما عندهمش واحد le degré qui est très important في l'entreprise. Donc هنا par la suite كنلقاو la communication. La communication très importante هنايا. Il doit communiquer à la direction dans un rapport les points relevés. كيف ما قلنا حنايا يعني فاش كيبدا لا ميسيون ديالو خاصو يدير واحد لو رابور في لو ديبي، هذاك لو رابور انيسيال، يعني شنو هما لي بوين اللي لقى في لي دوكيومون، اشنو هما لي فوت، اشنو هما لي بروبليم، لي زانومالي لي ديتيكتا ايتترا، داكشي اللي شاف او ديبي فاش يلاه بدا. يعني كيف ما قلنا في كاع لا ديمارش ديال لا ميسيون ديالو من البدايه حتى الاخر تكون واحد لا كومونيكاسيون مع لا ديريكسيون par des rapports bien sûr. Après, les types de communication peuvent avoir lieu. يعني يقدر تكون par exemple une communication orale مع le directeur، تكون des réunions par des rapports etc. ولكن حنا les types de communication أغلبية كيكونوا par des rapports, des réunions etc. Donc هنا la communication sur le degré d'avancement du travail. Votre arrivée, où êtes-vous dans votre travail? Bien sûr. هنايا لا كومونيكاسيون مع لا ديريكسيون جينيرال او لي ديريكتور، يعني فين ما وصل اي ايطاب وصل ليها جديده خاصو تكون واحد لا كومونيكاسيون، يقول لها انا فين وصلت ايتترا، شنو كاين في لو طرافاي، ها فين وصلنا ايتترا، هادشي كامل باغ دي رابور بيان سور. ابري في لا كومونيكاسيون فيبليس ريسك ريكومونداسيون، هادشي كامل كتباز عليه لوديت اون جينيرال، يعني خاص يعرفوا لي فيبليس لي ريسك ايتترا، ابري باش يعطي دي ريكومونداسيون ديالو. S'il y a une erreur, il convient de corriger le rapport initial, mais attentivement. هنايا l'auditeur غتكون imposé انه يدير des fautes lui aussi. Mais هنايا قلنا الا دار واحد لا faute, il convient خاصو يكوريجي ديك لا faute في un autre rapport. Par exemple, un auditeur عطا واحد لو rapport mais فيه des fautes, خاصو يدير un autre rapport ويقول ها هما لي fautes etc. ويعطي par exemple هذوك لي كوريجي ديالهم. Donc, la communication doit être exacte, objective, claire, concise et constructive et complète et émise en temps inutile, bien sûr. La communication doit être exacte, كيف ما قلنا يقدر يكون واحد l'erreur mais خاصو يصحو par un autre rapport ويقول ها les erreurs ديالنا وها les corrigés ديالهم. La communication خاصها تكون exacte، خاصها تكون objectif، يعني عندها واحد l'objectivité، تكون clair et net، يعني يعطي واحد لو رابور ما يكونش شي حاجه ما بايناش، شي حاجه ما واضحاش، ني با كلير ني با بريسيز. خاص لو رابور ديال لو او لا كومونيكاسيون ديما بينو وبين لا ديريكسيون تكون كلير اي كومبليت اي ايميز اون طون utile bien sûr. La dernière étape ou l'étape dernière après la mission، هنا فاش كيسالي لا ميسيون ديالو l'auditeur doit surveiller les actions mises en place pour faire face au risque. لانه par exemple هذاك لوديتور مثلا ها هو جا دار لا ميسيون ديالو، ديتيكتا لي ريسك، عطا لي ريكومونداسيون ايتترا و لي زاكسيون ميزون بلاص، سالا لا ميسيون ديالو مي مشى، مي خاصو يبقى ديما مسورفيي دوك لي زاكسيون ميزون بلاص. يعني هذوك لي زاكسيون ميزون بلاص راه تا هما يقدروا يكونوا فاس ا دي ريسك. دونك هنا ديما خاص تكون واحد لا سورفيونس من لوديتور. ainsi qu'il doit surveiller les risques que la direction a vu acceptables. يعني باغ اكزومبل كيف ما قلنا قبل انه كاينين دي ريسك اللي كيكونوا لو دوغري ديالهم موان امبورطون بارابور ا دوطخ ريسك اللي ما غاديش تكون عندهم واحد لامباكت تري فورت ولا دي بيرت كي سون امبورطونت. دونك هنايا لا ديريكسيون كتشوف هذوك لي ريسك كي سون اكسبتابل. هنا واخا لوديتور كيسالي داك لا ميسيون ديالو خاصو ديما يبقى مسورفيي دوك لي ريسك اكسبتابل، يعني واش ils vont engendrer des pertes qui sont importantes ou significatives ou là. Donc l'acceptation du risque, il se peut que la direction accepte un risque résiduel. Le risque résiduel, l'acceptation précisément de la partie la société doit évaluer ce risque pour qu'elle sache ce que sa maîtrise coûtera plus que la perte elle-même et donc doit accepter ce risque. Donc par la suite
la direction il a accepté le risque, l'auditeur voit que ce risque engendrera des pertes. Dans ce cas, il doit informer la direction générale pour planifier des plans d'action. Et là, si par exemple l'entreprise ou la direction générale des risques ou le chef des risques date la classification ديالهم حطات les risques selon le degré d'importance ديالهم كاينين des risques qui sont pas très importantes l'entreprise تقدر accepter دوك les risques كتقول l'entreprise مع راسها على انه دوك les risques راه ماشي importante الا جينا نديوها فيهم غادي نخسروا اكثر ما هما غادي يخسروا دونك با لا بين دونك تي اكسبتو داك لو ريسك هنا لوديتور واخا كيسالي لا ميسيون ديالو كيشوف على انه الا داك لو ريسك كان غادي يؤدي لدي بيرت كي سون امبورطونط هاد لو كا خاصو يدخل لوديتور واخا سالا لا ميسيون ديالو خاصو يدخل لوديتور في هاد لو كا هذا وخاصو انفورمي لا ديريكسيون جينيرال باش تبلانيفي دي بلان داكسيون بور لوتي كونتر لو ريسك سينون هادشي اللي كاين اون جينيرال بالنسبه لي نورم دو كاليفيكاسيون لي نورم دو فونكسيونمون كيف ما تكلمنا عليهم في هاد لي دو فيديو هادو. Donc, si vous avez des questions, laissez-les aux commentaires. Je suis actif. Je vais répondre à toutes vos questions. Sinon, je vais vous laisser le lien du groupe Facebook global de notre faculté, notre groupe, etc. Sinon, n'oubliez pas de liker, de partager et de s'abonner sur la chaîne YouTube. Et d'activer la cloche bien sûr, c'est très important. Comme la notification. Merci beaucoup et bon courage à tous.